حضرات محترم، اللہ تعالیٰ قرآن وچ فرمیندے، کنتم خیر امۃ، تساں بہترین امت ہیوے۔ تہاݙا کم کیا ہے؟ تخلیق دا مقصد کیا ہے؟ اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر۔ اللہ فرمیندے، تہاݙی خلقت دا مقصد، تخلیق دا مقصد کیا ہے؟ کہ تساں نیکی دا حکم کریندے وے، بے حیائی تے برائی کنوں روکیندے وے۔ تأمرون بالمعروف وتنہون عن المنکر۔ نیکی دا حکم، معروف دا حکم ݙیندے وے، منکر کنوں روکیندے وے۔ ݙیکھݨا ہے کہ جیڑھی ساݙی محفل ہے، اے معروف ہے کہ یا منکر ہے؟ واہ، واہ۔ جیڑھا منافق، غدار مصطفیٰ، ایسی محفل تے اعتراض کرے جیندے اندر خالصتاً ذکر خدا و ذکر مصطفیٰ ہووے، ݙو چیزاں اللہ نے قرآن وچ بیان کیتن، معروف تے منکر۔ اللہ فرمیندے، تساں معروف دا حکم ݙیندے وے، منکر کنوں روکیندے وے۔ معروف دے اندر نماز بھی ہے، معروف دے اندر روزہ بھی ہے، حج بھی ہے، زکوٰۃ بھی ہے، معروف دے اندر درود و سلام بھی ہے، معروف دے اندر قرآن پاک دی تلاوت بھی ہے۔ بہرحال، معروف دے اندر ہر او نیکی ہے جیندے اتے خدا خوش ہوندے، اور منکر ایسی چیز کوں سݙیندن جیڑھی خدا کوں ناپسند ہووے، سوہݨے مصطفیٰ کوں ناپسند ہووے، جیکوں شریعت ناپسند کرے۔ جیڑھا بندہ درود و سلام تے اعتراض کرے، حضور دے میلاد تے اعتراض کرے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نعت تے اعتراض کرے، تساں کوئی سوال کر سڳدے وے کہ درود معروف ہے جے یا منکر ہے جے؟ اللہ نے منکر کنوں روکے، معروف دا حکم ݙتے۔ درود معروف ہے جے، درود و سلام معروف ہے جے، جیڑھا معروف کنوں روکے، معلوم تھیا او خدا دا بھی دشمن ہے، سوہݨے مصطفیٰ دا بھی دشمن ہے۔ معروف دے اندر درود و سلام ہے، کیونکہ زیادہ تکلیف درود و سلام کنوں تھیندی ہے۔ اذان توں پہلے پڑھو، کتھاں لکھیا کھڑے، کیڑھی جا لکھیا کھڑے؟ اڄ تک کوئی فتویٰ کائنا جو اذان توں پہلے اے چیز ناجائز ہے۔ اوپن کر تے سݨسو نا، ول سمجھ آسی مسئلہ۔ درود و سلام ایسی چیز ہے جیندی دعوت خود اذان ݙیندی ہے۔ اذان ݙتی ڳئی ہے نماز واسطے۔ تے جیلے تساں نماز دے اندر آ ڳئے وے، کیا صرف قیام کردے چلے ویسو؟ کردے چلے ویسو؟ نماز دا وجود اگر چیک کرو تاں نماز دے اندر بھی تہاکوں درود و سلام ملسی۔ اللہ تعالیٰ نے سلام دی زیادہ تاکید کیتی ہے قرآن وچ، درود توں زیادہ تاکید سلام دی ہے۔ ہیں واسطے سرکار نے نماز دے اندر سلام پہلے رکھے، صلاۃ بعد وچ۔ السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام پہلے ہے، صلاۃ بعد وچ ہے۔ میں ہک جگہ ہک محفل تے ڳیا نے، مولوی صاحب نے میرے کنوں پہلے مجمع کوں آکھیا کہ نماز والا درود پڑھو۔ کیڑھا درود؟ نماز والا۔ نماز والا درود پڑھو۔ نماز والا درود پڑھا گھدا۔ میں جلے تقریر کیتی، میں کہیا سلام ہی نماز والا پڑھو۔ کیا بات ہے۔ سمجھݨ والے جنہاں دی توجہ ہے نا، جنہاں دے ذہن مدینے شریف دے پاک شہر دی اور فضا دی اور پاک ذات دی معراج ٻیٹھے کریندن، انہاں کوں ایں چیز دی ݙاڈھی سمجھ آسی۔ کیا بات، کیا بات۔ غور کرو، نماز والا درود پڑھو تے نماز والا سلام کی ݙیویسی؟ سلام پہلے ہے، صلوٰۃ بعد چ ہے۔ نماز دے اندر حضور نے سلام کوں پہلے رکھے۔ تے جیڑھا میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان پاک کوں سمجھݨ والا ہے، حضور دی شان کوں سمجھݨ والا ہے۔ اللہ نے صرف تعارف نہیں کرایا کہ اے تہاݙے نبی تے رسول ہن۔ اے جیویں اڄ کل دے نعت خواں پڑھدن، بس میرا ماہی صلی اللہ، بس دی تاں ڳالھ ہی کائنی۔ اگر بس دا لفظ ٻولیسو، شان مقید تھی ویسی، مطلق کوں مقید نہیں کر سڳدے۔ بس میرا ماہی، تاں بس دی ڳالھ تاں ہے وی کائنا۔ اللہ نے صرف اے نہیں فرمایا محمد رسول اللہ، اللہ نے صرف اے نہیں فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ۔ اللہ نے صرف اے نہیں فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل۔ اللہ نے اے وی فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اللہ نے جنہاں کوں عالمین واسطے رحمت بݨائے، انہاں دا وزن کتنا ہوسی؟ وزن والے لوگ ٻولیسن۔ بہت خوب۔ سبحان اللہ۔ ٻولݨا ہونا ہے جیڑھے وزن والے ہوسن۔ ہر ایک کے حصے میں کہاں دیدار کسی کا، بو جہل کو محبوب دکھائے نہیں جاتے۔ اعتراض تاں بݨدا سود دے اتے۔ کیا بات ہے مرشد۔ اعتراض تاں حرام دے اتے، سود دے اعتراض کر، جھوٹ دے اعتراض کر، زنا دے اعتراض کر، چوری دے اعتراض کر، بے حیائی دے اعتراض کر۔ اے وی کوئی اعتراض ہے کہ درود و سلام نہ پڑھو؟ اللہ، اللہ۔ اللہ حکم ݙیوے، محبوب تے درود و سلام پڑھو۔ کیا پڑھو؟ ہک تاں میں زبردستی تہاکوں سبحان اللہ آکھاوݨی کائنی۔ صحیح۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیونکہ بریلوی صاحب فرمائے، مومن وہ ہے جو ان کی عزت پہ مرے دل سے۔ مومن وہ ہے جو ان کی عزت پہ مرے دل سے۔ تعظیم بھی کرتا ہے نجدی تو مرے دل سے۔ مردہ ضمیر نال تعظیم نہیں تھیندی، تعظیم ہمیشہ زندہ ضمیر کریندن۔ درود دے اتے اعتراض کرنا تے سود دے اتے اعتراض کرنا۔ توجہ ہے؟ چلو، سود دے اعتراض دا بݨدے کہ سود حرام ہے، تے جیڑھا درود دے اعتراض کرے، کیا ایں معروف تے منکر کوں برابر کر ݙتے؟ نماز دے اتے اعتراض کرنا، حضور دے میلاد دے اتے اعتراض کرنا۔ اللہ نے جو فرمایا، ورفعنا لک ذکرک، اے محبوب، اساں تہاݙے ذکر کوں تہاݙی ذات واسطے اچا کر ݙتے۔ اچا کرݨ والا کون ہے؟ جئیں اچا کیتے، پہلے ہوندا مقابلہ تاں کر ݙکھاؤ۔ تساں اوندی حد تاں ڳول ݙکھاؤ، کہیں حد وچ اوکوں محدود کر ݙکھاؤ، کہیں قید وچ مقید کر ݙکھاؤ۔ جیڑھا حدود، قیود، جہات، سمات کنوں پاک ہے، فوق تحت کنوں پاک ہے، مشرق مغرب شمال جنوب دا محتاج نہیں، جیڑھا سب توں اعلیٰ ہے اور ایسا اعلیٰ، آپاں تاں سر سجدے چ رکھ تے اوندی تسبیح پڑھدے ہیں، سبحان ربی الاعلیٰ۔ کیا پڑھدے ہیں؟ سبحان ربی الاعلیٰ۔ کئی بندیاں کوں ݙیکھݨ آئے ٻیٹھن، کون آندا پئے؟ ہاں، واہ واہ، واہ واہ۔ واہ واہ۔ تے کئی ایں واسطے آئے ٻیٹھن جو الطاف صاحب نے حضور دی محفل سجائی ہے۔ واہ، سبحان اللہ۔ میں تہاݙی شاید طبیعت کوں گھٹ ݙیہدا ٻیٹھا ہوساں، جنہاں دی محفل ہے، انہاں دی نظر تہاݙے دل دے اتے۔ ہاں، سبحان اللہ، بے شک، بے شک، کیا بات۔ اڄ کل کیونکہ لوگ صرف شکلاں ݙیہدن فیس بک، ݙاڑھی جیندی کائنی آکھے نعت نہ پڑھے۔ جیندی ݙاڑھی کائنی ول اے فتویٰ ہی ݙیو کہ او نماز ہی نہ پڑھے۔ صحیح ہے۔ کہ صرف نعت نال دشمنی ہے۔ جیندی ݙاڑھی کائنی آکھے نعت نہ پڑھے۔ جیندی ݙاڑھی کینی، منبر تے نہ چڑھا ݙیو ایکوں۔ آؤ سݨو میرے آقا پاک، تہاݙے تے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ہک بندہ ہے، عرض کریندے، یا رسول اللہ، ہک بندہ نماز وی پڑھدے، گناہ وی کریندے، نماز وی پڑھدے، گناہ وی۔ توجہ ہے تہاݙی؟ نماز وی پڑھدے، گناہ وی کریندے۔ ہݨ سرکار نے اے نہیں فرمایا کہ ایندی نماز قبول کینی، اے نہیں فرمایا جو اے نماز نہ پڑھے۔ میرے آقا نے فرمایا، ایہا نماز ایکوں گناہ کنوں بچا گھنسی۔ بے شک، بے شک۔ ہو سڳدے کہ اوندی ݙاڑھی کینی، لیکن نعت تے حیا چوں ݙاڑھی وی رکھ گھدے۔ پہلے ہر کوئی کمپلیٹ نہیں ہوندا، پہلے ہر کوئی مکمل نہیں ہوندا۔ جنہاں کوں مکمل میرے آقا کیتے، پہلے انہاں دی شان پڑھو۔ جنہاں کوں حضور نے پاک کیتے۔ بندہ آ کے نبی سئیں دی بارگاہ، یا رسول اللہ، میرے چار برے عادتاں ہن، میں جھوٹ ٻولینا، شراب پینا، گناہ کرینا، چوری کرینا، چار برے عادتاں۔ انہاں چوں آسان ݙسو، میں اوکوں چھوڑ ݙیواں۔ سب توں پہلے آسان کوں چھوڑا۔ چھوڑݨ دا ارادہ ساریاں دا، لیکن جیڑھا آسان ہے، میں پہلے اوکوں چھوڑینا۔ سݨو، تہاݙے تے میرے پیارے نبی تاجدار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیا فرمایا؟ آپ نے اے نہیں فرمایا کہ چارے کٹھے چھوڑ ݙے۔ آپ نے فرمایا، هل تعاهدني على ترك الكذب، میرے نال وعدہ کرینیں جھوٹ نہ ٻولیں۔ سٹیج والے بعض حضرات ہو سڳدے پتہ نہیں کتھاں ٻیٹھے ہوون، لیکن تہاکوں میں ݙیہدا ٻیٹھاں، تساں بڑی محبت نال ٻیٹھے وے۔ ٻیٹھے وے، بے شک، بے شک۔ سرکار نے فرمایا، هل تعاهدني على ترك الكذب، کیا میرے نال وعدہ کرینیں جھوٹ کائنا ٻولیسیں؟ جھوٹ چھوڑ ݙے۔ وعدہ کر گھدا، یا رسول اللہ، جھوٹ نہیں ٻولݨا۔ ہݨ سرکار نے کوئی ترے دی اجازت نہ ݙتی ہے۔ واہ، واہ۔ ترے واسطے کوئی اجازت نہ ݙتی، لیکن سبحان اللہ، نظر کرم ایسی فرمائی، شراب دی بوتل چاتی، پیوݨ لڳا، ذہن وچ خیال آیا، سویرے حضور پچھن شراب پیتی ہاوی۔ حیا پیدا تھی ڳیا، حیا۔ حیا وی اپݨے نبی دا۔ کیا بات، سبحان اللہ۔ سویرے حضور پچھن شراب پیتی ہاوی، آکھاں کینی پیتی، تاں آپ نال وعدہ کیتے، اگر آکھاں پیتی ہم تاں شرمندہ تھیساں، کیونکہ حرام پھیر ہے۔ ہائے ہائے۔ بس سرکار دی نظر جو تھئی، شراب بھکا سٹی۔ گناہ دے ارادے تے گناہ وی جا پہنچا۔ اتھاں ذہن وچ ایہو خیال آیا، گناہ کنوں دور، اتھوں ہٹ ڳئے، چوری والی جا ڳئے، اتھاں ذہن وچ ایہو خیال، سارے گناہ چھوڑ تے آ ڳئے۔ سوہݨا، ایسا علاج کیتے وے جیں ساریاں دی جڑ پٹ ݙتی۔